12 ربیع الاول لگا اچھنا جی، ہر گلی، ہر چوبارے پر عید میلاد النبی نے جھنڈے سجائے جانے۔ خادم آباد بازار وچ وی جشن عید میلاد النبی نیاں تیاریاں شروع ہوئی چکیاں جی۔ فوارے نے اندروں مٹی کڈی نا، او سائیڈاں سٹی رہے اور جگہ جیڑی ہے نا جی، او لیول کری رہے۔ باقی روڈ نے سائیڈاں تساں تکو ہے، تے تساں کی نظر اچھنے ہوسن جھنڈے، جھنڈے شنڈے اتھے لہرائی ہوئے نے۔ جنوں اساں کوشش کری رہے ہیں کہ انہاں بوسٹراں پر وی لائٹنگ ہوئی گئی، جیسے انہاں بوسٹراں پر لائٹنگ ہوئی جانا، ماشاءاللہ، اے تاں میں نا دوروں نظر اچھنا کہ خادم آباد ہے جی، خادم آباد، جلو خادم آباد۔ ٹرک جائی رہے ہن، سامان شمان لدی تے، اتھوں جے ٹرک جانے نا، او سلو ہی جانے۔ جے خادم آباد نیاں روڈاں لنگھنے نا، کیا حال ہے؟ میں گڈ ہوئی گیا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں اک نئی ویڈیو گھنی تے۔ تے اس ویلے جو میں موجود ہاں جی، او اپنے علاقے، اپنے گاؤں، اپنے بازار موجود ہاں جی، یعنی کہ خادم آباد وچ موجود ہاں۔ بیک سائیڈ تساں تکنے ہوسو، تساں کی نظر اچھنے ہوسن جی جھنڈے، جھنڈیاں۔ اے جھنڈے جھنڈیاں کیہڑے جی؟ اے جشن عید میلاد النبی نے جھنڈے، یعنی کہ 12 ربیع الاول لگا اچھنا جی، ہر گلی، ہر چوبارے پر عید میلاد النبی نے جھنڈے سجائے جانے۔ خادم آباد بازار وچ وی جشن عید میلاد النبی نیاں تیاریاں شروع ہوئی چکیاں جی۔ او عوام تساں تکنے ہوسو ہے، نیچے لگی ہے، فوارہ شوارہ بنائی رہی ہے۔ باقی تساں عوام تکو ہے، تے اے عوام جیڑی ہے جی، او صفائی کری رہی ہے۔ تے باقی بازار نی صفائی وغیرہ وی سٹارٹ ہے، کم شم جاری ہے۔ او پار تساں تکنے ہوسو دیوارا پر سفیدی جیڑی کیتی گئی نا جی، او تازی تازی کیتی گئی۔ باقی قبرستان چ وی سفیدی وغیرہ ہوئی گئی ہے۔ تے باقی روڈ نے سائیڈاں تساں تکو ہے، تے تساں کی نظر اچھنے ہوسن جھنڈے، جھنڈے شنڈے اتھے لہرائی ہوئے نے۔ تے باقی او پار جاؤ ہے نیچے، تے تساں دیوارا چیک کرو، تے اتھا تساں کی نظر اچھنا ہوسی ہے ڈیزائن۔ ڈیزائن کیسا بنتا ہوا جی؟ او ہے ہیلی کاپٹر۔ پار نظر اچھنی ہوسی ہے جامع مسجد خادم آباد۔ اس نا کم وی جیڑا ہے جی آلموسٹ مکمل ہونا پیا۔ اپر تساں تکنے ہوسو گنبد، گنبد جیڑا ہے جی او تاں ادھا بنی گیا، تاں ادھا رہنا۔ تاں باقی جیڑا مینار ہے سی او تاں آلموسٹ اس گنبد نے برابر ہوئی گیا۔ تاں باقی نال تساں تکو تساں نظر اچھنے ہوسن بوسٹر، جنوں اساں کوشش کری رہے ہیں کہ انہاں بوسٹراں پر وی لائٹنگ ہوئی گئی، جیسے انہاں بوسٹراں پر لائٹنگ ہوئی جانا، ماشاءاللہ، اے تاں میں نا دوروں نظر اچھنا کہ خادم آباد ہے جی، خادم آباد، جلو خادم آباد۔ تاں باقی ہن پلستر وغیرہ تاں اپروں مسجد نا ہوئی گیا اور باہروں وی ہوئی گیا۔ تاں باقی اندروں ہی ظاہر ہے اس نے پلستر وغیرہ نا فٹ ٹائل شائل لائی جاسی۔ اور مسجد جیڑی ہے نا جی خادم آباد نی، بڑے دوروں دور لوک اچھنے اسی کی تکنے واسطے۔ باقی تساں تکنے واسطے تساں نظر اچھنے ہوسن سٹینڈ، اے سٹینڈ جیڑے ہیں نا جی، اے لوہے والے سٹینڈ ہے۔ بعد انہاں پر لائے جاسن بینر جشن عید میلاد النبی نے۔ اس ویلے تاں اے جیڑے ہیں نا جی سٹینڈ، او تاں خالی ہے، انہاں پر کچھ وی نہیں ہے۔ تاں باقی تساں نکے تکنے ہوسو، نکیاں پوڑی وی ہتھے وچ ریڑھی، صفائی شفائی کری رہے، جیڑا اتھا کچرا بننا او چائی نا سائیڈ پر کرنے۔ باقی تساں تکنے ہوسو اے جگہ، اے جگہ اتھا کیتی گئی نے صفائی، بعد اتھا لاسن ہے پھل شل، سجاوٹ وغیرہ کرسن ہے۔ باقی ہن نکے جائی رہے نیچے۔ اگے تساں کی دسیا سی دوروں ہیلی کاپٹر، ہن تساں تکو ہے جی کولوں ہیلی کاپٹر، پورا ہیلی کاپٹر بنتا ہے۔ اے پہیے تساں کی نظر آئی رہے سن، اے دمچی وی نظر آئی رہی سی، اے پار وی نظر آئی رہے سن۔ تے باقی نیچے تساں تکو ہے، تساں کی نظر اچھنی ہوسی ہے سیڑھی وی۔ اے ہیلی کاپٹر اتھا بنایا گیا، بعد اس پر کیتی جاسی ہے لائٹنگ۔ تے لائٹنگ اسے کیتی جاسی ہے نا، او ذرا بندے پھر راتی اچھنا پیسی اسی تکنے واسطے کہ واقعی ہیلی کاپٹر لگی رہیا یا کون لگی رہیا۔ اے اک ہیلی کاپٹر ہے، تے دوسرا جیڑا ہیلی کاپٹر ہے جی، او تے اے دا ہے۔ اتھا وی اس پر لائٹنگ وغیرہ کیتی جاسی۔ اے جیڑا ہیلی کاپٹر ہے جی، اے تھوڑا چھوٹا ہے۔ اس نے نال ہی تساں تکو تساں نظر اچھنیاں ہوسن جی منڈیاں۔ اے منڈیاں انہاں آندیاں بڑے دوروں، تے انہاں پر سجاوٹ وغیرہ کیتی جاسی ہے، انہاں کی سجایا جاسی ہے۔ تے جس طرح انہاں نی سجاوٹ ہوسی نا، اس تو بعد اے منڈیاں جیڑیاں لگسن جی، او ماشاءاللہ بہت ہی خوبصورت لگسن۔ اے پوری دیوار ہے جی، اسی کی سجایا جاسی ہے لائٹنگ نال اور بینر نال۔ اگے اس احاطے جیڑی کیتی جانی سی نا تیاری عید میلاد النبی نی، او صرف اسے احاطے کیتی جانی سی۔ جنوں جیڑا احاطہ ہے جی، او تھوڑا بڑا کیتا گیا نے، او جیڑی باڑی ہے نا جی اگلی، او اضافی اتھا انہاں کیتی ہے۔ تے باقی اگے ہونی سی اک او باڑی، اک اے، تے اک او اپری، تے جنوں ہوئی گیاں چار باڑیاں، یعنی کہ جنوں جیڑی ہوسی نا جشن عید میلاد النبی نیاں تیاریاں، سجاوٹ جیڑی ہوسی نا، او زیادہ ہوسی ہے۔ اے تساں تکو ہے، عوام وغیرہ لگی ہوئی ہے، تے ادھر تساں تکو ہے نا، کچھ بڑے جھنڈے تے کچھ چھوٹے جھنڈے لائے نے۔ اتھا عوام تساں تکو ہے سارے ملی جلی تے کم کری رہے، فوارہ بنائی رہے۔ تے فوارہ انہاں جگہ جیڑی ہے نا جی، او ساری اتھا نیچے تیار شیار کری اوڑی ہے۔ تے اے چٹا سوٹا آلا کوئی جنا جانیا پچھانیا اساں کی لگی رہیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ اللہ نا شکر ہے۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک ہو؟ اج کدھر پھرنے ہوئے؟ اج ادھر خادم آباد آیا ہاں۔ خیر سی؟ اے بس میلاد نا کم شروع ہے۔ ٹھیک ہے۔ اساں آکھیا تھوڑا جہا اپنا حصہ بننا چاہیے انہاں نے وچ۔ بائی اڑیا نے؟ ہاں۔ یا جج رہے ہو؟ دل جا پوڑیا تھا جی، میں مٹی بھالی تے جانا۔ بالی رہے ہو یا رہنی ہے؟ بس ٹرائی لگا میں، مطلب کوئی وزنے اپنے نال پئی جائے، کچھ بیلچے نال پئی جائے۔ ساڑے وزناں نال نہیں بہن گی۔ چلو گزارا تو کرسی نا۔ چلو ہن کم جاری کرو نا۔ سٹارٹ کرو ہے، پتہ لگا سا چاچا بھی کم کری گھننا۔ نیچے ہن جا شا لیول کری ہے، باقی سارا اساں تک کوئی بیلچے شیلچے ماری نا، تو اسی کی اے بالی ہے تاکہ مٹی جڑی ہے نا جی او لیول ہوئی جائے، پلین ہوئی جائے اور بعد ہی فوارے نے اندر نہ ٹہے۔ فوارے نے اندروں مٹی کڈی نا، او سائیڈاں سٹی رہے اور جگہ جڑی ہے نا جی او لیول کری رہے، اے شیپ کری رہے، مٹی اپر سٹی رہے جی، جتھا جگہ مندری ہے اتھا او مٹی سٹی نا اسی کی لیول کری رہے۔ ادھر کالا خان بھی لگا ہوا کم کری رہیا، جگہ پلین کری رہیا، اندروں صفائی وغیرہ بھی کری رہیا۔ اس ویلے ساڑے نال موجود ہے جی استاد بھولا ہور، اساں تے انہاں بھولا ہی آخساں، باقی اصل ناں جڑا ہے جی او اے آپو ہی بسنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ شکر اللہ نا جی۔ میلاد دیاں تیاریاں شروع ہوئی گیاں؟ جی، جی۔ تے تساں انتظار کرنے ہوسو پورا سال کہ میلاد نا مہینہ اچھے تے فیر اساں اپنا کم سٹارٹ کراں۔ ظاہر ہے جی، پورا سال کا 11 مہینے، بلکہ 10 مہینے اساں انتظار کرنے آں تے 11ویں مہینے شروع ہوئی جانے تے 12ویں مہینے اگے میلاد آئی جانی۔ تے اتھے جا تساں کم سٹارٹ کیتا، کتنے دیہاڑے ہوئی گئے؟ تقریباً اے ہوئی گئے اج اساں کی 12 دیہاڑے، 11۔ 12، 11 دیہاڑے ہوئی گئے۔ جی ہاں۔ تے کیا آخنے میلاد کدوں ہے؟ 27 تاریخ ہے، میں شک ہے، کوئی 27، 28 اس طرح۔ اس کا مطلب ہے تقریباً 18 کو دیہاڑے رہی گئے۔ جی۔ تے جنوں کیا تساں پروگرام اج تکنے پے اساں اتھے جڑی باڑی ہے جی، اساں جنوں ایکسٹرا کیتی ہے۔ جی، یہ نویں کیتی، اتھے اساں فوارے دو بنائی رہے ہیں، تریا اتھے بناساں۔ ٹھیک ہے۔ چوتھا اتھے تے اک ہور اساں پنج فوارے جنوں بنانے۔ تے کیا وجہ جنوں تساں اپنا کم جڑا ہے او بدھایا کیاں ہے؟ بدھایا اس وجہ تو، او اپر اک اساں باڑی چھوڑی، او پارکنگ مارے ہوں تے دکاناں شکاناں مارے ہوں۔ ٹھیک ہے۔ اس وجہ تو او چھوڑی رہے، چلو بڑی باڑی سی، تے اس وجہ تو اے باڑی آئی گئے ہاں اساں۔ تے جس طرح بانے لگے اساں پارکنگ واسطے جگہ چھوڑی ہے کہ جنوں کوئی پروگرام وغیرہ کرانے کوئی ارادہ ہے یا کیا؟ ہاں، پروگرام اپر عزیز آباد ہی ہونا، بس او دیہاڑی بچیا نا تے راتی قوالی کرانے۔ ٹھیک۔ تے باقی جنوں فواریاں سوں علاوہ بھی کوئی چیز بناسو ہے؟ جی ہاں، انشاءاللہ۔ اتھا جا اے انتظام کون کرنا ہے سارا میلاد نا؟ محمد سفیر عرف ٹیڈی۔ تے او آئے وے؟ آئے وے تقریباً انہیں 15 دیہاڑے ہوئی گئے۔ او اچھنے تے فیر اساں شروع کری دینے آں۔ او مہینہ، سوا مہینہ پہل آئی جانے۔ تے فیر انہاں نا تعاون ہونا خصوصی، کیونکہ سربراہ بھی ساڑے اوہی بنتے وے۔ سب سے پہلے تو اپنا سا ناں دسو نا۔ ماڑا ناں ماجد علی ہے۔ ماجد علی، ذرا اساں بھولا بھولا ہی آخنے رہے، جی ہاں۔ اوہی ناں چلنا سارا پکا۔ جی۔ تے تساں نی ٹیماں چ ہور کہڑے کہڑے بندے اس ویلے اتھا کم کری رہے تے ہور کہڑے کہڑے بندے ہونے تساں نال جا کم کرنے سالوں سال؟ جان ہے، عزیز ہے، شعیب ہے، اچھا، کالا ہے، اس نے علاوہ ہور دو چار برات ہے، اس نے ہور دو چار سنگی آئی جانے، نوید آئی جانا۔ تے کوئی لائٹنگ وغیرہ نا بھی انتظام ہوسی ہے جنوں؟ جی جی، لائٹنگ ہوسی انشاءاللہ۔ عوام کی پسند ایسی ہے؟ انشاءاللہ، کوشش تے ساڑی پوری ہے جی۔ ٹھیک ہے جی، جزاک اللہ۔ اساں سنتا ہے کہ اساں اپنی طرفوں جڑا ہے جی او پوری کوشش کرساں، پورے سو پورا انتظام اتھا کراں، عوام کی خوش کراں کہ او اتھا اچھنا تے اتھا جا اساں سجاوٹ وغیرہ کراں، او عوام کی پسند اچھا۔ جنوں تساں اگر ہتھا تکو، ہتھا جڑا ہے جی او پچھلی واری سوں بڑا حصہ ہتھا بڑا ہوئی جاسے، پتہ ہے پھر اخراجات جڑے ہونے ہیں او بھی زیادہ ہونے، اور اس تو بعد جڑی محنت ہونی ہے او بھی زیادہ ہونی ہے۔ تے اے تساں تکو اتھا تساں کی اک ہور فوارا وغیرہ نظر اچھنا پیا۔ اصل جا فوکس جڑا انہاں نا ہے نا جی، او اس فوارے پر۔ اک فوارا اگر تیار ہوئی جائے، اس بعد اساں دوا فوارا تیار کراں۔ اتھا بھی تساں تکنے سو سائیڈاں تساں کی نظر اچھنے ہوسن سٹینڈ وغیرہ لگے ہوئے، بینر شینر اتھا بعد ہی لائی جاسن۔ باقی تساں تکنے ہوسو اونچے اور مندرے، اتھا انہاں سٹینڈ لائی نا، انہاں پر جھنڈے وغیرہ سجاوٹ کیتے وے۔ تے باقی او پاس تساں تکو تساں کی نظر اچھنی ہوسی ہے خادم آباد نی دربار۔ اس دربار وچ جڑی لائٹنگ ہونی نا، او ماشاءاللہ تکنے آلی ہونی ہے۔ اچھا، اس حصے چ میلاد نا کم سٹارٹ نہیں ہویا، جسا اتھا کم سٹارٹ ہوسی نا، او وی اساں نال تساں کی چیک کراساں۔ اتھا فی الحال صفائی وغیرہ کری رہے۔ اساں بنی سائیڈ سوں نکلے تاں ہن اساں جائی رہے ہیں جی اپنی سائیڈ۔ سائیڈاں تساں تکو دیوار، تے دیوار تساں نظر آئی رہی ہوسی ہے چٹی سفید۔ او پچھلی تساں تکو تے او تساں نظر آئی رہی ہوسی ہے کالی۔ تے بیک سائیڈ تساں تکو تساں نظر اچھنے ہوسن جی ٹرک وی، تے ٹرک وی جائی رہے اپنے ٹھکانیاں تے۔ ٹرک جائی رہے ہن سامان شمان لدی تے۔ اتھوں جے ٹرک جانے نا، او سلو ہی جانے۔ جا خادم آباد نیاں روڈاں لنگھنے نا، کیا حال ہے؟ میں گڈ ہوئی گیا۔ باقی او پچھے وی ٹرک لگا سا جی، او وی اسے ٹرک نال ہے، دوئے بھرا جائی رہے کٹھے آرام سکون نال۔ تے میں ہارن ماری اوڑنا سا، موج ہوئی جائے یار، پر مارنے نہیں۔ اگے ایسا شور شرابہ کیوں ہے؟ کیا حال ہے؟ صحیح ہوئی گیا جی۔ اے جے ٹرک ہے نا جی، ماڑے خیال ڈڈیال نے۔ تے ٹرکاں نی سجاوٹ تکو، سجاوٹ جڑی ہے جی، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے سارے بازار نال۔ جس طرح سارے بازار نی سجاوٹ ہوئی جاسی نا، تو میں آخنا سارا بازار انہاں ٹرکاں سوں وی زیادہ خوبصورت لگسی ہے۔ باقی اساں تکنے سوئے قبرستان، جیسے ہی میلاد قریب آئی رہیا، اساں تکنے سوئے قبرستان نی صفائی جیہڑا ہے جی شروع ہوئی گئی ہے۔ ادھا کم تاں اس طرح مکمل ہوئی گیا، تے باقی آ تھوڑا جہا رہی گیا، اس نی صفائی وغیرہ ہوئی جاسی ہے۔ تے ادھر تساں تکنے سوئے بہت بڑا قبرستان، اس نی صفائی شفائی ہوئی رہی ہے۔ تے باقی اگے اساں دسی سی دربار، دربار جیہڑی ہے جی، او اساں کی ہن کلوزلی نظر اچھنی ہوسی ہے۔ اساں اس نے ہن کول پہنچی ہیں۔ باقی اساں کوشش کرنے آں کہ قبرستان نے اندر وی جاں اور ادھر دربار ہے جی، او اساں کی کولوں وی چیک کراں۔ ایک دربار تاں ادھر ہے، تے دوسری دربار اساں کی نظر اچھنی ہوسی ہے، او دیکھو۔ اس دربار وغیرہ نی سجاوٹ کیتی جانی، اور سجاوٹ جیہڑی اس نی ہونی نا جی، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہونی ہے۔ اس پر کیتی جانی جی لائٹنگ، تے لائٹنگ اس نی تے دوروں نظر اچھنی، اور نال تساں تکنے سو اساں کی نظر اچھنی ہوسی ہے سری شری۔ اج اسی کی دھوتا ہوا کپڑا ماریا گیا، اس نی صفائی شفائی کیتی گئی۔ تساں تکنے سو اج تساں کی اس نے اپر دھوڑ شوڑ نظر کونی آئی رہی سی ہے۔ تے باقی تساں تکنے سو دیوارا دھوڑ ہی دھوڑ پئی وی ہے۔ اے تاں اے جنا تساں تکو نٹھا ہوا جانا پیا، پتہ نہیں کدھر جائی رہیا، کدھر جائی رہیا ہے؟ خادم آباد بازار ہی جائی رہیا جی۔ سجاوٹ تکنے سا جنا جائی رہیا، بڑے دوروں آیا، گوجرانوالے سوں آیا اتھے سجاوٹ تکنے واسطے۔ تے او ہن ذرا آنا لوئی لوئی میں سجاوٹ تکی چھوڑنے رہی جو سجاوٹ وغیرہ دسن کی، کیونکہ جا لائٹنگ تے کونا لگی ہوئی، لائٹنگ لگا ذرا راتی سین ہونے۔ بنے بازار سوں اساں نکلی تے ہن اساں آئی گئے جی اپنے بازار چ، او چھتا تساں کی نظر اچھنا ہوسی ہے چند۔ اے چند عید میلاد النبی نا چند نہیں ہے جی، اے اتھے سٹینڈ پر بنایا گیا چند۔ بعد ہی اتھے لائٹنگ وغیرہ کیتی جانی، دوروں جا بندہ تکنا ہونا، اسی پتہ لانا اتھے چند۔ نال ہی تساں تکنے سو تساں کی کافی اتھے کھمبے شمبے نظر اچھنے ہوسن۔ کھمبے جیہڑے ہیں جی، اے روڈاں نے سائیڈاں پر لائے جانے، بعد انہاں پر سجاوٹ وغیرہ کیتی جانی اور لائٹنگ وغیرہ کیتی جانی۔ اے ہن باہر انہاں کڈی تے رکھے، اگلیاں دیہاڑی اے کھمبے جیہڑے ہیں جی، اتھے سائیڈاں پر لائے جاسن اور بعد انہاں پر سجاوٹ وغیرہ کیتی جاسی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اتھے اساں اگے بازار نی طرف جاں تے بازار نی تساں صورت حال تکو ہے جی، او تے موہنجو دڑو بنتا ہے۔ میلاد نا کم مطلب شروع ہے، تے اس بازار نی جیہڑی حالت ہے جی، او تھوڑی بہتر ہے۔ ظاہر ہے او تاں بٹے ہی چنسن، زیادہ چنی نہیں سکنے۔ باقی تساں تکنے سو دیواراں شواراں جیہڑیاں ہے کالیاں ہوئیاں، اے چٹیاں ہوئی جاسن ہے۔ ظاہر ہے سفیدی وغیرہ کرسن نا، تے سفیدی نال جیہڑا ہے نا جی، او بازار دھون جاسی ہے۔ اے تساں تکو چھتا پر، چھتا پر تساں نظر اچھنا ہوسی ہے گمت، گمت وی اے کڈی تے انہاں رکھی ہوئی ہے چھتا پر۔ تے ادھر تساں ادھر پھرو ہے، تے اے دا تساں نظر اچھنا ہوسی ہے بینر، کس نا؟ جشن عید میلاد النبی نا۔ اے جا پروگرام ہے جی، اے چھترو نے مقام پر ہے، اور کتنی تاریخ ہے جی؟ 5 تاریخ 10ویں مہینے نی۔ یعنی کہ میلاد نیاں محفلاں وی جیہڑا ہے جی، او وی ہن شروع ہونیاں پیاں، بینر شینر لگنا شروع ہوئی گئے۔ تاں اساں ہن جائی رہے ہاں جی اگے پارکاں والی سائیڈ، جتھے پارک شارک بنائے جانے، اتھا اساں تکنے پے آں سامان شمان جیہڑا ہے جی، چھتاں کڈی تے رکھیا ہونے، اس نی صفائی شفائی کرسن، رنگ شنگ کرسن ہے، انہاں کی سفیدی وغیرہ مارسن ہے، انہاں چمکاسن ہے، پھر انہاں روڈاں پر لائے جاسن ہے، پارک شارک بنائے جاسن، انہاں نی سجاوٹ وغیرہ کیتی جاسی ہے۔ ہن اساں آئی گئے ہاں جی اپنے بازارے وچ، جتھے بنائے جانے فوارے۔ تاں فواریاں آلی جگہ اگر تساں تکو تے اے تساں نظر اچھنی ہوسی جی فواریاں آلی جگہ۔ اتھے انہاں خاکہ شاکہ بایا سی تے انہاں کی بند کیتا سی تے سینٹر ہی تساں تکو تے مین جیہڑی جگہ ہے نا جی، او تے اے دا ہے جتھے انہاں موٹر شوٹر لانی ہے۔ سائیڈ تساں تکنے سو تساں کی جگہ نظر اچھنی ہوسی ہے پکی، تے باقی جگہ اگر تساں تکو اتھے وغیرہ وی صفائی شفائی کیتی ہے۔ اتھے پے اساں بٹے، بٹے شٹے انہاں چائی نا سائیڈ پر کرائے، تے باقی تساں اتھے تکنے سو بھنگ شنگ جیہڑی ہے سی او کٹی اوڑی ہے نے۔ باقی اے جگہ او ہے نا جی، جتھے کیتی جانی ہے قوالی نا پروگرام اور بچیاں نا پروگرام کیتا جانا۔ او اگر تساں جگہ تکو او جگہ جیہڑی ہے نا جی، او تے اے دا ہے۔ اتھے ہن تساں تکو صفائی شفائی ہوئی رہی ہے، کڑا شڑا تے اتھے ماری اوڑیا، تے باقی او عوام تساں تکنے سو بھنگ شنگ کٹی رہی ہے سائیڈاں پر، روڈاں نے پر، اور کٹی جیہڑی نا کہاڑی نال کٹی رہی ہے۔ تساں تکنے سو بھنگ اتنی مضبوط ہے، کٹن ہی نہیں ہونی پئی جنیاں پروں۔ ظاہر ہے اس واسطے زور چاہیے ہونا، زور ہن کتھوں اچھا، بچے تھکے ہوئے کم کری کری تے۔ اے جیہڑی ساری بھنگ ہے نا جی، اے اس طرح کٹی جاسی ہے، اس نی صفائی شفائی کیتی جاسی ہے۔ باقی سامان شمان تکو، سامان جو تساں نظر اچھنا ہوسی اس ویلے پیا ہوا چھتاں نے اپر، چھتاں نے اپروں لایا جاسی ہے، پھر اتھے سائیڈاں پر سجایا جاسی ہے۔ تے باقی اج اساں تساں کی ویڈیو شیڈیو چیک کرائی جی، جشن عید میلاد النبی نیاں تیاریاں، خادم آباد بازار اس نیاں تیاریاں شروع ہوئی گئیاں اور اگلے 10، 20 دیہاڑیاں کم مکمل ہوئی جاسی ہے۔ تے پھر اساں تساں کی پوری ویڈیو جیہڑی ہے جی اس خادم آباد بازار نی چیک کراساں بنائی تے، او تساں انشاءاللہ پسند کرسو۔ تے اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی تے نال ہی تساں کی نئی اجازت، تساں نی خدمت اچ اساں نئی نئی ویڈیو کے ساتھ حاضر ہونے سے، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔